بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لے ولی کل حجت ابن الحسن صلواتو کا علیہ وعلی آبائیہ فی حاضر ساعت وفی کل سا من ساعت لیل والنہار ولیاں وحافظاں وقائداً وناصراً ودلیلاً وعیناً حتی تسکنہ ورزق طوعاً وتمتعہ فیہا طویلا یا مدبر الامور یا باعث من فی القبور یا مجری البحور یا ملین الحدید لداؤد علیہ الصلاۃ والسلام یا رب الحسین بحق الحسین علیہ السلام ادرکنی مولا اللہم صلی علی محمد و آل محمد یا قائم آل محمد میرے محترم معزز عزت والے نصیبہ والے بختاں والے عزاداران مظلوم کربلا موالیان حیدر کرار میں گناہگار دی پاک منبر تے دعا ہے خلاق عالم صدقہ اس پاک گھر دا جس گھر واسطے اللہ نے ایڈی سوہی کائنات بنائی مولا میرے عزیزاں دا اہتمام خرچ محنت لنگر نیاز مالک قبول فرمائے انہاں دے گھر سلامت رہن اے نگریاں وسدیاں رہن اے مقام تا قیامت آباد رہے جتنے عقیدت مند شیعہ اور اہل سنت مولا دے ذکر چ آئن تواڈی عبادت بی بی قبول فرمائے اساں گناہگاراں دی نوکری پاک بی بی قبول فرما مالک سانو بہن بھی راہ دا زوار بنا سنے ہیں شام دے رستے کھل گئے مالک زندگی دا پتہ نہیں ایک بار اس موسن سادات دا سلام نصیب فرما مالک دا ظہور ہوئے سرداراں دی شاہی ہوئے سید وصف میں سونی سلوات سناؤ جی میں ماحول سونا ہے ایک دعا ہے مالک ملک منظور حسین دی بیٹی نو شفا دے چونکہ اتنے بندے آن دیتا اسے غرض واسطے مولا ساریاں دعائیں قبول کرے وسیلہ ذکر حسین صرف بندے دعائی منگ دن تے وقت بندیاں نو یقین نہیں ہوتا اے شک کے چرہ ہے کہ بندے اپنی دعا ضائع کروا دے یقین محکم نال کیوں ہو سکتا ہے منگیے تے اے عطا نہ کرے صرف سانو منگن واسطے وہ لفظ چاہی دن دل پاک چاہی دائے عقیدہ بلند چاہی دائے یقین محکم چاہی دائے پھر اے شک دی گنجائش نہیں ایک سونی سلوات پڑھ دیو میں نوکری شروع کرا ایک اور بھی سلوات سناؤ تواڈے بچے ٹھیک ہے جناب اعوذ باللہ السميع العليم ما
من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم بلند صلوات شالا بسوبا ہے لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سوني صلوات سبحان الله صاحب تاج والمعراج سیدنا و شفینا و طبیب قلوبنا ابی القاسم محمد جاہل کو کبھی عالم قرآن نہیں کہتے سبحان بڑا سونا ماحول بہت پیارے لوگ مرکز آزاداری دا مدینہ ملتان شہر مینو زاکری اسے شہر تو لبی ہے بابے شمس دی نگری تو آج تم عرصہ پہلے سن 67 اتھے میں پہلا محرم پڑھیا جیکیچ بڑی مدت ہو گئی آج زیارتاں جیندیاں دیاں زیارتاں ملاقاتاں ہو گئیں بڑا پیارا جیا ماحول ملتان دے چنے ہوئے لوگ بیٹھے جاہل جان دے ہو نا بولو یار تھوڑا جیا جاہل جاہل دا پتہ ہے نا بندے آدھن جی جیڑا سکول نہ بننے جاہل ہوتا ہے میں آنا بھاؤ او آنا پاڑ ہوتا ہے جیڑا سکول دیا کدھا ٹاپو بننے بستے کھجیاں چھ ساٹو بننے او جاہل نہیں آنا پاڑے ملتان دی غیور عوام شاللہ سلامت رہو جاہل اوہے جیڑا میرے علینو نہیں جاندا بسم اللہ بسم اللہ جاہل کو کبھی عالم قرآن نہیں کہتے جاہل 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 کو کبھی عالم قرآن نہیں کہتے اور کذاب کو ہم دین کا سلطان سر نہیں ہلاونا بھائی کذاب جھوٹا ہم دین کا سلطان نہیں کہتے حاجی ہو بزرگ زاکران دیاں خشبوئی ہیں اللہ جنہ زادی حافظ عاشق حسین کیمبل پور والا حاجیو حاجیو
دیو حاجی ہو نمازی ہو صحابی یا کوئی اور ہم دشمن زہرا کو مسلمان نہیں کہتے بول پاؤ سبحان اللہ بسم اللہ جی بسم اللہ اللہ تواڈی ہے یاد دی کرے بسم اللہ جی سلامات رہو بھائی حاجیو اس نا تو کبڑی تا نہیں گیا حاجیو جیو حاجیو نمازیو صحابیا کوئی اور ہم دشمن زہرا کو مسلمان نہیں کہتے جیو پائے سارے پڑھو صلوات مل کے بوز دل کو بہادر سے بڑھایا نہیں جاتا ملتان لشہر میرا پورا وسیب بیٹھا ہے پار اروار بیٹھا ہے دو چار ضلعے بیٹھے ادھا پنجاب بیٹھا ہے بوز دل جڑا پیڑی چنا سنگے ہے میں جڑا بوز دل بندے آتے نا جڑا پیڑی چنا سنگے میاں یہ چتو ہے بوز دل لے میں تا پیو ہی کوئی نہیں جڑا کانڈ دے کے پیڑی چو بھاجو بنے وہ کو بندے دا پوترے تے بوس دل میں دسے نا تانوں پتہ کوئی نہیں بوس دل دا میں دسے نا بیٹھا اگوں ہوے تے ذکر علی ہوے تے دانا بھی نہ بندا ہوے تے ذکر علی چ بولے نہیں ہوتا بوس دل لے جیو بھائی بھائی بد دل کو بہادر سے بڑھایا نہیں جاتا بد دل کو بہادر سے بڑھایا نہیں جاتا قطرے کو سمندر سے ملایا نہیں جاتا غاروں میں تو غیروں سے گزر جاتی ہے لیکن بستر پہ تو یاروں کو سلایا نہیں جاتا خوش بیٹھے ہو اللہ تے حسین دا اچھا جڑے جو نے پہ بولیں دے میں کچھ ہے پمنا میں تکبینت خلا کرے نہ جو بول پاؤ وجہ کیڑی ہے جڑے موٹیاں تے بیٹھے نا اے کہیں دی نہیں بنے دے پوتر جی شالا جوانی آمان شالا بسو پائے اے فرشتے نا اے نہ رشوت لیں دے نہ کہیں دی سفارش منے دے نہ کہیں دا فون سن دین اے او کریں دین تے لکھ دین جیڑا اساں کرے نیا انجھے گال لینا اس واسطے پیا منت کرے نہ بول پاؤ میں پیا پڑھنا حسین دا قصیدہ تے تسا نہ بولے سو تے موٹھیا لیں تیری چوپ لکھنی ہے میں نے تیری چوپ نہ لکھی گئی اللہ تے حسین دا
اللہ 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 تے حسین دا توجہ بھائی دو بادشاہ دا ذکر ہے وہ بھی بادشاہ حسینی بادشاہ ہے اللہ تے حسین دا اللہ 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 تے حسین دا مناتے بھائی اللہ تے حسین دا ایک جامیزہ جہے اللہ تے حسین ایک جامیزہ جگے اللہ تے حسین دا ایک جامیزہ جگے کیویں او وی بے نیاز ہے اے وی بے نیاز بولو یا تو صدقے جا اللہ تے حسین دا ایک جامیزاج ہے او بھی بے نیاز ہے اے بھی بے نیاز ہے منت کرے سا دوانو جہان اتے دوان ہستیاں نو دوان بادشاہ نو دوواں نوں جہان اُتے بندہ کوئی نہیں جاندا دوواں نوں جہان اُتے بندہ کوئی نہیں جاندا کیویں او وی اک راز ہے اے وی اک راز شالا وسو پائے شالا وسو پائے میری حیثیت تو زیادہ بہت پیارا شعر سناونا چاہتا لطف لینا ہے عرض پیا کردا جیویں ہوں دا سجدا ساڈے سراں اُتے کر سکے سجدہ اللہ دا ہے نا سجدہ خالق دا جیویں ہوں دا سجدہ جیویں ہوں دا سجدہ ساڈے سراں اُتے قرض ہے میرا حسین این دی آزاداری بھی بندیاں تے فرض ہے جیویں ہوں دا سجدہ ساڈے سراں اُتے قرض ہے این دی آزاداری بھی بندیاں تے فرض ہے ہووے او مسیت وچ
جاؤ بارگاہ اندر اوندی بھی نماز ہے ایندی بھی نماز. اگلا شعر سن. مینوں 50 سال ہو گئے ذکر حسین وچ. 50 سال پڑھ لیا ہے. بڑے قصیدے پڑھے, سونے دے تمغے لئے, چاندی دے تمغے لئے, بڑے انعام سائیاں دیتے, مگر یہ شعر ایسا زندگی اچ آیا ہے جس نو کلیاں پڑھنا تے لطف لینا. ہر ویلے سخی حسین سننا ہے, ایک لفظ میرا سننا ہے, دل کرے تے بول پویا ہے. ہر کوئی یادا میں منے دا مسلمان ٹی وی تے بہ کے مسیتاں چ کھلو کے ہر جا تے اسا حسین نو منے نے ہے تے منے نے بھائی کی منے نا رضی اللہ تعالی عنہ کئی کاویڑی نے میرے نال میں گل کیتی ہے مسلمان کے منی کھلا رضی اللہ تعالی عنہ. بس کرما لیا کوئی میرے حسین واسطے لفظ تا چنگا چون رضی اللہ تعالیٰ نو یہ تو ماننے دا پتا ہی اللہ راضی ہو پوے. اوے کوڑیا تیری دعا نال اللہ حسین تے راضی ہونا ہے. رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ. سارے مسلمان بھراواں نو دعوت دینا شیعہ سنی بریلوی اہل حدیث دیوبندی آؤ بھراواں بانے آئے کٹھے تے بانے آئے مسجد وچ تے رکھنے آئے قرآن. یا مینو کوڑا کر یا موڑ میرے حسین رضی اللہ نہ کے آئے ملتان آ لیا یا مینو جھوٹا کر یا بات میرے حسین رضی اللہ نہ کے ظلم نہیں. آدم علیہ السلام نوح علیہ السلام ابراہیم علیہ السلام موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام پاک علی رضی اللہ پاک سیدہ رضی اللہ پاک حسن رضی اللہ پاک حسین رضی اللہ. اوے کوڑیا یا کوڑا کر یا بت رضی اللہ نہ آک. 125,000 نبی محمد پاک دا پسینہ ہے, حسین محمد دا خون ہے. بولو یار سلام ہے جی سبحان اللہ. میری سوچا تو ڈیرے جی 125,000 نبی پسینہ ہے. اترا بھی راپت چ گلا ہی کریں دی ہس دے ہی ہو حیاتی آؤں نے کیڑے سونے جوان ہو اترا رلے بیٹھے گلا ہی کریں دیں تے ہاسی پم دن. میں نہ پتہ نہیں میں کدوں چوک گیا یا میں بول گیا. بندہ عجیب لگتا ہے نا جو کو بندہ ہس پوے تھا شالہ زندگی آؤں نے میں عرض کیتا ہے وہ جیڑا پسینہ ہے وہ علیہ السلام تے جیڑا خون ہے وہ رضی اللہ کے منے آئے شہزادہ ہے لبیک لو بادشاہی وے کو مسلمان حسین ہی شہزادہ سفیان دا پوتر ہی شہزادہ. یار انہوں نے سمجھ ہی نہیں آتی شہزادے دے ماننے دا پتہ ہی نہیں. وہ بھی شہزادہ تھے یہ بھی شہزادہ آ یا کوڑا کر یا کوڑا ہو. یزید وہ شہزادہ ہے جہاں منہ سفیان تے معاویہ چوندا ہے. حسین وہ شہزادہ ہے جہاں منہ محمد تے علی چوندا ہے. زندگی ہوے بھائی من تو بندے دے پترا ٹرکا تو نہیں پاکان ہے سانو خوش کی کھلوتا ہے اصا ہی منے دے آئے آ تین میں سنا وا میرا حسین کیا ہے تین واسطہ ہے سخی حسین دا. آج 25 محرم دی رات ہے شیر سننا ہے دل نہ کرے تے نہیں بولنا ساریاں گلہ دور کر کے آزاد آربان کے مولا سجاد دا مولا سجاد دے بابے دا شان سن لے. میں آدھا پیاں ایک اللہ ڈٹھا ہے بول پاؤ بھائی کئی بندے سو چاہی بیٹھے پتہ نہیں باہر کہیں ہٹ کے آئے بھائی فرید کے باری نہیں بولنا
ਜੇ ਕੈਂਡਿਡ ਚਾਹੀਦੇ ਤਾਂ ਮੈਂ ਗਰੀਬ ਨੂੰ ਵੀ ਖਾਓ। ਅੱਲਾ ਗੋਰਾ ਹੈ, ਕਾਲਾ ਹੈ, ਛੋਟਾ ਹੈ, ਵੱਡਾ ਕੀ ਹੋ ਜੀ ਹੈ ਭਾਊ? ਅੱਲਾ ਨਹੀਂ ਦਿਸੀਂਦਾ, ਹੇ ਸਹੀ ਦਿਸੀਂਦਾ ਨਹੀਂ, ਠੀਕ ਹੈ? ਕਿਉਂ ਗਵਾਠੀਆ, ਹੇ ਸਹੀ ਦਿਸੀਂਦਾ, ਵਜੂਦ ਨਹੀਂ ਬੁਲੇਂਦਾ ਹੈ, ਵਜੂਦ ਨਹੀਂ, ਹੱਥ ਪੈਰ ਕੋਈ ਨਹੀਂ ਬੁਲੇਂਦਾ ਹੈ। ਅਕਸ਼ੋ ਵਾਹ ਫਰੀਦ ਕਿਹਾ, ਪੁਰਾਣਾ ਜਾਕੇ ਰੋ ਕੇ ਆਖੀ ਖਲਾ ਬੇ, ਵਜੂਦ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਦਿਸੀਂਦਾ ਹੀ ਨਹੀਂ, ਤੇ ਮੁੜਾ ਨਾ ਬੁਲੇਂਦਾ। ਮੈਨੂੰ ਤੁਹਾਡੀ ਚੁੱਪ ਦੀ ਸੌਵੇਂ, ਮੈਨੂੰ ਪੱਕ ਕੇ ਅੱਲਾ ਬੋਲੇਂਦਾ। ਕਿਵੇਂ ਪੱਕ ਕੇ? ਅੱਲਾ ਜਦਾ ਹੀ ਬੋਲਿਆ ਲੈ ਜਾ ਅਲੀ ਅਚ ਬੋਲਿਆ, ਜਦ ਗਈ ਉਹ ਵੀ। ਹੁਣ ਸ਼ੇਰ ਸੁਣਨਾ ਹੈ, ਅੱਲਾ ਕੇ ਦਿਸੀਂਦਾ ਨਹੀਂ ਅੱਲਾ ਦੀ ਸ਼ਾਨ, ਵਜੂਦ ਨਹੀਂ ਬੋਲੇਂਦਾ ਅੱਲਾ ਦੀ ਸ਼ਾਨ। ਹੁਣ ਸੁਣਾਵਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਕੀ ਸ਼ਾਨ ਹੈ? ਮੁਲਤਾਨ ਵਾਲੇ ਆਓ, ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਸਵਾਲ ਕਰਨਾ, ਸ਼ੇਰ ਸੁਣਨਾ ਹੈ। ਅਰਦ ਪਿਆ ਕਰਦਾ, ਜਿਸਮ ਬਗੈਰ ਜੀਵੇ ਲਬ ਅੱਲਾ ਖੋਲਦਾ, ਮਿਹਨਤ ਕਰੇ ਸਾ ਹੈ। ਜੇ ਮੁਲਤਾਨ ਵੀ ਸ਼ੇਰ ਨਹੀਂ ਸਮਝਣਾ ਤਾਂ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਕੀਤੇ, ਜਿਸਮ ਬਗੈਰ ਜਿਵੇਂ ਲਬ ਅੱਲਾ ਖੋਲਦਾ ਏ, ਤੇ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਇਹ ਵੀ ਬੇਵਜੂ ਦੋ ਕੇ ਨੇਜ਼ੇ ਉੱਤੇ ਬੋਲ, ਇਹ ਮੇਰਾ ਹੁਸੈਨ। ਸ਼ਾਲਾ ਜੀ ਬੋ ਪਏ, ਜਿਸਮ ਬਗੈਰ ਜਿਵੇਂ ਲਬ ਅੱਲਾ ਖੋਲਦਾ ਏ, ਇਹ ਵੀ ਬੇਵਜੂ ਦੋ ਕੇ ਨੇਜ਼ੇ ਉੱਤੇ ਬੋਲਦਾ। ਅੱਲਾ ਤੇ ਹੁਸੈਨ ਦਾ ਅਜਬ ਕੋਈ ਨਾਤਾ ਹੈ, ਉਹਦੀ ਇਹ ਦਲੀਲ ਹੈ ਇਹਦਾ ਉਹ ਜਵਾਬ। ਸ਼ਾਹ ਆਸ਼ਤ ਹੁਸੈਨ, ਹਰ ਫੁੱਲ ਦੀ ਆਪਣੀ ਖੁਸ਼ਬੂ ਹੈ, ਮੇਰੀ ਜ਼ਾਕਰੀ ਦੇ ਆਪਣੇ ਰੱਖ ਦੇ, ਮੇਰੇ ਆਪਣੇ ਰੱਖ ਦੇ। ਮੋਇਨੁਦੀਨ ਚਿਸ਼ਤੀ ਅੱਜ ਮੇਰੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈ, ਉਹਨਾਂ ਦਾ ਕਲਾਮ ਹੈ, ਬਾਦਸ਼ਾਹ ਆਸ਼ਤ ਹੁਸੈਨ, ਦੀਨਾਸਤ ਹੁਸੈਨ, ਦੀਨੇ ਪਨਾ ਆਸਤ ਹੁਸੈਨ। ਚਲ ਜਵਾਨੀਆਂ ਮਾਂ ਸਰਦਾਦ ਨਦਾਦ ਦਰੇ ਦਰਦਾਸ ਦਾਸ ਯਜ਼ੀਦ, ਹੱਕਾ ਕੇ ਬਿਨਾ ਬੋਲ ਪਾ। ਮੈਂ ਨਹੀਂ ਯਾਦਾ ਮੋਇਨੁਦੀਨ ਚਿਸ਼ਤੀ ਯਾਦ ਆਏ,
جے حسین نہ ہوندا تکی ہوندا جے حسین نہ ہوندا ہر پاسے رام رام ہوندا جے حسین نہ ہوندا ہر پاسے رام رام ہوندا شالا پتر جی نے جڑے بٹھڑے بیٹھے ہو شالا جوانیاں مانو جڑے جوان بیٹھے ہو ہر پاس رام رام ہوندا جے حسین نہ ہوندا ہر پاس رام رام ہوندا نیاز بطول بھائی جے حسین نہ ہوندا توجہ جے حسین نہ ہوندا ہر پاس رام رام ہوندا جے حسین نہ ہوندا رام رام ہوندا ولی سارے مک ویندے نبی جگتے نہ ہوندے ولی سارے مک ویندے نبی جگتے نہ ہوندے اونوں اللہ کون کہندا اجے حسین نہ ہوندا ہر پاس رام رام ہوندا جیو جیو حالا وسو پے حلالی موالی اگلے پچھلے مل کے حاضری بسم اللہ بسم اللہ مولا زندگیاں کرے سالا بسو پے بسم اللہ ہر پاس رام رام ہوندا جے حسین نہ ہوندا ہر پاس رام رام ہوندا ولی سارے مک ویندے نبی جگتے نہ ہوندے ولی سارے مک پتر جی نے سالا بسو حسین نہ ہوندا ہر پاس رام رام ہوندا حسین نہ ہوندا سلامت رہو شالا وسو پے حسین نہ ہوندا جی وہ میری سوچاں تو ٹھیر بسم اللہ بھائی شالا وسو پے تشریح نہیں جے حسین نہ ہوندا ہر پاس رام رام ہوندا گل تا سچی ہے جڑے نے کوپنے دے کوڑ کھلا مرے نا اس تو سچی گل تا ہے ہی کوئی نہ ہر پاس رام رام ہوندا کچھ نہ ہوندا کوئی شے نہ ہوندا ہر پاس رام رام توجہ تیری عزت صدقے جاوا تیری محنت صدقے جاوا سونو حق دا ولی حسین نہ ہوندا ہر پاس رام رام ہوندا حسین نہ ہوندا ہر پاس رام رام حیاتی ہوے بسم اللہ ہر پاس رام رام ہوندا پتر جیونی زندگی ہوے محمد دی غلامی دی اطاعت بہت ضروری ہے شالا بسو پہ ایڈا میں ذاکر ہی نہیں
जितनी दुआ हो गई। गल्ला त्राए भाई त्राए सुन लो। पहली गल मुहम्मद दी गुलामी दी ताकत बहुत जरूरी है। शाला बढ़िया है जातियां झोलियां चाह के दुआ करे ना शाला पुत्र जी शाला बच्चों पर जित गया उन्हें। पहली गल जितने बैठे हो दूसरी गल मोहम्मद के सहाबा दी मोहब्बत बहुत जरूरी है। दो गल्ला इतात जरूरी वफादार सहाबा की मोहब्बत त्री गल सुन लग गया हाथ बत्ती खलोता मगर मैदान माशर विच मोहम्मद दी शफात नहीं मगर मैदान माशर विच मोहम्मद दी शफात नहीं जनाब सहारा दे दुश्मन ते लानत बहुत जरूरी बोलो बिस्मिल्लाह बिस्मिल्लाह जिंदगी हो जनाबे जहरा दे दुश्मन लानत बहुत जरूरी है। दुश्मन बतूल ते लाना जेड़ा नहीं करे दा उस ते ही लाना दुश्मन लानत बहुत जरूरी है। जनाबे मैं राजी हूँ साला बसो लानत बहुत जरूरी है। जनाबे जिंदान दे दर ते या पाक सैयदा तैनू तेरे सज्जाद मौला दा वास्ता मौला पूरियां गलियां च मौला सज्जाद आजादार अपनियां धीआं लैण के पुरसे ते आए मेरी सैन कबूल करे बंद पड़े आए। अज दी रात बड़ी औखी आई है सैदां ते मौके दी शहादत मेरा हक ही नहीं बनता तो कहंदा ही नहीं बनता। आखिरी पड़े सज्जाद दे कोई थोड़े दुखे हैं सिर्फ शहादत पढ़िए तो ता तू रोना है। आखिरी जाकर पढ़ सी एक सज्जाद दा दर्द मैं ही सुनाएंदा। आओ भाई आओ आओ बानी साहब मौला तेरी खर्च कबूल करे जिंदगी होगी। जितनी सादा तो बैठी है जितने सैयद बैठे हो तुहाडी कनीज दा पोतरा अज पंजी दी रात तेरा मेहमान आ भैन ते भीरा दा जवार एक बंद पड़े है मौला सज्जाद दा केड़े मौके दा बंद है तेनू समझ आवे सी जिंदान दे दर ते मैं भैणा कुर्बान करा जिंदान दे दर ते वो खड़ा रात रोके रियादा पी सज्जा तेरी गल मार पायन गए परदेश दे विच वो पिया मंगे दा खादा शर्म कीती बैठा आई तो पुरसे दी रात सदका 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 जी बाबा मैं नौकर शाला जवानियां मानो है शाला बसो पाए मैं नौकर जिंदान दे दर ते वो वदा
بیٹھے ہو مولا تیری حمدتی کرے سجاد مار بین گئی پردیس دے وچ وہ پیا منگے دا خان امداد مینا تے آج دی رات دا صدقہ کہیں آکھے آئے جیندہ خون بغارہ چلو لے آئے جیڑا آج اٹھو لے آئے تیرا چوتھا امام زندان دے دروازے تے آدھا کلو دا مسلمان او میری بہن مر گئی مسلمان او میں غریب میری امداد کرو او ملتان لیا شام دے وسدے کٹھے ہو گئے آدن قیدی وہ کیڑی امداد منگدا ہے بہن وا غسل واسطے پانی منگدا ہے امام فرمائندا ہے نہیں بہن واسطے کفن منگدا ہے امام فرمائندا ظالم مینو بہن منع کر گئی بے سجاد پھرا میرے پیو دے قاتلا تو میرا کفن نہ منگے شالا میں سمجھا لما کٹی کٹائی قبر منگدا امام فرمائندا نہیں جنازہ چویندا امام فرمائندا نہیں مسلمان آدن قیدی منگدا امداد اساں جو کریں دے آئے گھندا کیوں نہیں امام فرمائندا مسلمان او نہ مینوں پانی چاہیدا ہے نہ مینوں کفن چاہیدا ہے نہ مینوں کٹی کٹائی قبر چاہیدی ہے نہ میرے نال جنازہ چواؤ کہ منگدا کے امام ترے وار اٹھے تے وعدہ بیٹھا ہے آدھا مسلمانوں میں ایو کچھ منگدا او میں چاہوں نا میا میا تم معصوم آدھا اللہ واسطے کرو ہاتھوں میں دے آزاد رولا ہے صدقہ دیرائی کہہ دیئے بہنی کہہ دے جی جی کرا وہ میں چاہوں میا تم معصوم دا زندگی ہوگی کرو ہاتھوں میں دے او میں صدقے دیر سدا نہ اوف کر سام سونا سنے آئی میں صرف مسائب دعا کرے نا ہر بندہ توجہ چ بیٹھا ہے ہر بندہ خرائد پن کے بیٹھا ہے 50 سال کا نوکر ہاں کئی دفعہ دا زوار ہاں تھوڑا بزرگ جوانا ہو اج 5 محرم دی رات ہاتھ بن کے جوانا تو میں سوال کرے نا مولا سجاد صدقہ میں نو خالی نہ والا ہے دنیا دی کوئی شے نہیں منگدا ایو منگدا جے علی دی دی چادر نورو نے بھول کے شراب ویکھے نے علی اکبر دی جوانی نوروں نے شراب نہ ویکھ اسے شراب لٹی آئی علی دیا دیا سیدہ تو معافی مانگ کے تیرا چوتھا امام فرمائندا ہے میں بھائن دے غسل واسطے کافی دیر پانی منگدا رہی ہاں اے شراب پیدا رہی ہاں ہائے غربت کافی دیر دوبارہ دا کہہ دی کی ویا ہے
امام فرمائے عالم آؤ میری بھیڑ مر گئی ہے مینو بہن دے غسل واسطے پانی دے پانی تیرا نہیں چاہیے جہے میرے بچے تے میرے پردے دار پی دے ایک ہفتے دا کٹھا پانی دے وات میں ایک ہفتہ تیرے کول پانی نہ منگسا مینو پانی دے میری پردہ دار بہن میں غسل دے بنا ملتان والے شالا بس دے رہو امام پانی لے کے زندان چایا ہے جتے ماما بہنا بیٹھی آدھا اما وہ جیوے میرا قیدی بچڑا اما میں بہن دے غسل واسطے پانی لایا اما میری بہن غسل دے مینو معاف کریا شہید سخی علی دیاں دیاں زندان دی چونڈے چ پردے بنائے تیرے چوتھے امام گلی چ انتظار کیتا ہے یار مینو اللہ دے ناتے ملتان آلیا سمجھاؤ چار سال دی معصومہ سید زادی ہے اے دے غسل تے کتنی دیر لگی ہو سی ادھا گھنٹہ مجبوری گھنٹہ من لینا مینو اس علم دی قسم ہے جدن چار گھنٹے گزرے سجاد مولا زمین تے جان پین آدھن اما وہ دیر کیوں لائی بی بی آدھے میں دعا مگو شالا مار ولی اما میں غسل دا پوچھ دا اما تو سا موت مگ دیو اما موت تو کیوں مگ دیئے بی بی گلا کے آدھے موت نہ منگتے کے کرا زنجیر نہیں لا دے آئے وہ بہن تیری دے ماتا صدقہ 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 جی بابا زنجیر نہیں لا دے آئے وہ بہن تیری دے سجاد زنجیر پبس تین ہڈیاں وچ وہ منہ بند ہو گئے زخم جی زنجیر نہیں لا دے ہے وہ بہن تری دے صدقہ صدقہ ختم پڑھائی ایک بات میں ہور پڑھنا ہے کوئی مر جائے اعلان ہو دین بانی صاحب بڑا پرسا ہو گیا جڑے بیٹھ سرکاں تے بیٹھے میری دھیاں بیٹھیاں کوئی سننی بیٹھا ہے ایک منٹ میری گل سن لے بعد دل کری ترو پویں مسجد اعلان آتا ہے کیڑا مسلمان آؤ فلاں مسلمان مر گیا شرکت فرماؤ ثواب ادارہ حاصل کرو اعلان ختم نہیں ہوتا پورا بسیب بھگ پاؤں مرد مردہ چوہیں دن عورتہ میت وین کرے لیا کوئی بابا کر کے رو دیئے کوئی چاچا کر کے رو دیئے کوئی پوتر کر کے رو دیئے کوئی بھرا کر کے رو دیئے بسیب کٹھا ہوتا کوئی کفن لے آتا کوئی غسل دینا کوئی قبر کٹے دے رال کے جنازہ چاہتے شیعہ مر جائے سنی چاہتے سنی مر جائے شیعہ چاہے دے او ماں بہنا قربان کر دے ماں آج پنجی محرم مدینے چھیک اعلان ہو جائے آج پنجی ہے نا اعلان ہو جائے اعلان کیڑا ہو جائے موت دا نا موت دا اعلان نہیں ہویا
ملتان میرے سامنے بیٹھا ہے. آج مدینے چ اعلان ہویا ہے, ایک عجیب اعلان ہویا ہے, نہ موت نہ ہویا ہے. یہ اعلان چا سن تے میں ممبر چا چھوڑا. اعلان کیڑا ہویا ہے؟ پنجوی ماہ و محرم دی جڑے پرستے آیا ہویا جس رب وچ اعلان کیڑا جن دی رات نہ رکے دی اکھیا چوں اج لا سگا نقصان نہیں بھول دیتے شی پھپیا دیو لال شاہ مولا زندہ باکر تم کے دا گواہ ہے او مینو شام کھا گئی